كلت أجرمتي تغسلوا إتحنت عباي كتكون كلا إتخالقيت الدماء أزيا عبايا إتعباي تغسي انتهى تبل نأملاخ كله يكأليو إتي نساب زي كألو نأملاخ يكأليو كل نجار نأملاخ يكأليو يكون دا أمبر كالي عباين تسألاويتن تغسلا إتا تغسل ما نزأمن كله يكأليو بمنتر أملاخ كله كم زكال إزو فلوتيو زخان سو كومنتي لكم نفلتين أقولو نزأمن كله يكأليو كبهال جن كمتي حواريا باولوس زبولو بدي حيلي زهبني بكريستوس نخلو كخولي كابزي يمبار حيلي مؤمنان زمت حدا مؤمن فوتسم تسفاي قرصني فوتسم هيدكمني اي فشلني كله كم زكال يسمعوي نسخة امنت انتليكا نقوبوت نكاساس انتلكا ينكاساس امنت انتليكا بحري جريتكا مجد تقبر إذن امنت انتليكايو سلازي مبقار اتاقداسي حادثة كل نجار كم زكال مئمانيو كل نجار كم زكال كتأمن لك نأملاخون ولا حنتي كم زي سأنو امان اتي نسخة زي تخولو أملاخ يخوليو لما عانت زي تخولو دمات صباح كتكولو يخا أم متحف إيوب حنتي تبقتي تغسلا أملاخيو زي سعر سبا يكونن نسخة زي تخولو النجر أملاخ يخولويو كل نجري كالو حدا بقدي كترقا قصون كنت فلطون زلك عالم كله أب تحت أملاخ مغانيو هيوات كان متأيخان أبيد أملاخ يزولو سلازي أبيد سبا يكونن واي أبيد سألاتي يكونن واي زخانة يخون سبا أو درخيتا يكون واي حادقا يكون ولا حانت خبزي هيوات كا متأيخا صحفتوخا عرفتخا كله أبيد قويتايو أبيد قويتا كابكونن بقار قسين كادكس بإمنت قسين كادكس أملاخ كأل كل نخلو كم زقطة صارن كتفلت عليك عالم فتري يكونن قديفوا انتهي أي حلوايو أم مزمور داويد حانتي تتنانع تغسلا سلازي تاتكان أعداوم ناب عمتسا كيزرقحس باتري رسعنت أب رئيس تاتكان ينبرني من البات باتري كتهرموم تخيليا مالت درقفقف تبولم قنا نباري مهرمتي أفكدني نباري أيقبروني داويت انتا يزبل حارستوت أبزباني حارسو تلمتاتهمون أنوحو أمو دحار كدأ اكزيابير تصادقيو أقماد رسيعان بتخ سلازي اتيز من سباي أي قدسونيو مس أملاخ بتحقواسن سلامن ينبر مو سببا يقدسو عقبة يقدسو ويون دخام يقدسو قويتا كل يخيل يبلكا أب سببا أملاخ كقلاقلني يبلكا شقر انت رخيبو أملاخ فتحو يبل عطو معطو انت رخيبو تصبح كخفت يبل لما انت تزي تخفت تصبح كخفتي مخفاتو قنازي ترفي بأمنت يقعزمو بتحقواسن سلام كا ينبر كأسيون ينبر بتسفى ينبر كل نجر كاكم معراري يبل ناتوم نأملاخ زفقرو قنا كله نسنايم يدقفوميو أما أر كله نسناي يدقفكا هابكونا نسخة تشغل يبلكان كله نسناي كايو ጸጋ እንተ መጺካ ንሰናይ ይበል ሽግር እንተ መጺካ ንሰናይ ይበል ኩሉ ንሰናይ ስለዚ ካባና ዝድለ ንኹሉ ዝጸውር ልቢ ምውናን እዩ ንሽግር ዝጸውር ንጸባ ዝጸውር ንፈተነ ዝጸውር ንኹሉ ነገር ዝጸውር ኣይትደክምንካ ቀጨውጮ ኣይብላን
እታ ጸቢብ ልቢ ትውንን ንሳ ትደክም ሓደ ትሪኦ ንኽበኪ ኣብ ቀረባ ይኸውን ስለምንታይ ስለ ሽግር ዲ ኣይኮነን ስለ ሽግር ኣይኮነን ልቡ ጸቢብ ስለ ዝኾነ እዩ እምነቱ ድኹም ስለ ዝኾነ እዩ ገለ ሰባት ኣለዉ ሕማቕ ጎኒ ሰብ ጥራይ ዝጥሙቱ ምስኡ ኮፍ ትብል በቃ ነገራት ተባላሽዩ ዓለም ጠፊኣ እዋይ ይብለካ እንታይ ትኾን ኣለኻ ቁሩብ ባጽናዕ እንታይ ትኾን ኣለኻ ሽግር ኣጋጢሙ ሓራይ ሽግር ኣጋጢሙ ኣምላኽ ድማ ኣሎ ሽግር እንተጋጢሙ እንታይ ኣሎ ኣምላኽ ኣሎ ኣምላኽ ድማ ሽግራት ይፈትሕ እዩ ንምንታይ ንስኻ ኣብቲ ሽግር ደው ኢልካ ሓንቲ ስጉም ክትስጉም ዘይትደሊ ሽግር እንተልዩ ኣምላኽ ድማ ኣሎ ኣምላኽ ድማ ነቲ ሽግር ክፈትሖ እዩ ነገራት ድማ ይዕርእ ሽግር እንተመጺካ ኣምላኽና ዶ ስቕ ክብል ኮይኑ ኣምላኽ ይሰርሕ እዩ ዘሎ ክፈትሖ እዩ ኩሉ ክዕረ ይበል ንኣብነት ኣብ ቅድሜኻ ዓርሞሸሽ ከም ጎልያድ ኣጋጢምካ ንበል ንስኻ ግና ጎልያድ እንተመጸ ዳዊት መጺኡ ብእምነ ሃሪሙ ናብ መሬት ከውድቆ ይበል ይኹን ደኣ እምበር ጎልያድ ብዘይ ዳዊት ክመጽእ ኢልካ ፍጹም ኣይትሕሰብ ክኸውን ዘይክእል ጎልያድ ብዘይ ዳዊት ክመጽእ እንታይ ኣይክእልን እዩ ስለዚ ኣይትፍራህ ተሪር ሰብ ኣይኩን ልክዕ ከም ሓጺን መን ሓሲቦ ይፈልጥ እቲ እሱር ነህምያ እቲ ናይ ኩናት እሱር እቲ ብዘመን ንጉስ ኣርታሕሻስታ ዝነበረ መካበብያ ኢየሩሳሌም ዝሃንጽ ሰብኣይ ክኸውን መን ሓሲቦ ይፈልጥ እሱር እዩ ንሱ ክሃንጽ ምናልባት ባህጊ ናይ ሓደ እሱር ካብ ቤተ መንግስቲ ምውፃእ እዩ እዚ ግን ወፂኡስ እቲ ንጉሱን ምስኡ ደብዳቤ ሰኒዩ ነቲ ሓላፊ እውን ምሕፅንታ ሂቡ ምስኡስ እንቂ ኣማሊኡ ክሃንጽ ከፍቅደሉ ግን እዚ ናይ ኣምላኽ ውጥን እዩ እመኑኒ ኢድ ኣምላኽ ኣብ ፍጻሜታት እንተጸብጺብናዮ ማለት ኢድ ኣምላኽ ኣብ ህይወትና ዝገበረና ኩሉ መዓልቲ እምነትና መወሰኸ ተስፋና መዓበየ ነይሩ ኣምላኽና ይሰርሕ እዩ ትፈልጥ ዲኻ ዝኾነ ሽግር ክመጸካ ኸሎ ምናልባት ገለ ክፋል ክኸውን ይኽእል እዩ ካልእ ሽግር ኣብ መገዲ እንዳመጸካ ኸሎ ጐይታ ዘርሓቖሎ ቅድሚ ናባኻ ምብጽሑ ማለት እዩ ስለዚ ንስኻ ንጐይታ በቲ ካብ ርኡይ ሽግር ዘድሓነከ ኢኻ ኣመስጊንከ ይኹን ደኣ እምበር በቲ ሰይጣን ካብ ርሑቕ እንዳመጸካ ኸሎ ጐይታ ከምዝ ገይሩ እንዳጠመተ ረሓቕ ተንከስ ኢልካ ከይትቐርበ ኢሉ ዘርሓቖ ይመስገንከ ምኽንያቱ ይመጸካ ከም ዝነበረ ኣፍሉጦ የብልካን ስለዚ ብዙሕ ኣሎ ጐይታ ካባና ዘርሓቖ ቅድሚ ናባና ምብጽሑ ቅድሚ ምፍጻሙ እምበኣር ኣምላኽና ንሰባት ይከላኸለሎምን ይኣልዮምን እዩ ንነብሱ ብሕያዋይ ጓሳ ኣመሳሲልዋ እዩ እቲ ነብሱ በጃ ኣባጊዑ ዘብሕያዋይ ጓሳ እተን ኣባጊዕ ክጠፍኣ ግን ኣይፍቅድን እዩ ኣብ ህይወትካ ዝኾነ ጸልማት ነገር እንተሪኢኻ ናብቲ ጸልማት ህልዊ ትርአ እንታይ ደኣ ናብ ብሩህ መጻኢ ብዓይኒ ተስፋ ኣቋምጥ ሎሚ ጸልሚቱ ኣሎ ጽባሕ ግን ብርሃን ክኸውን ይበል ምሾት ኮነ ብጌሓት እውን ኮነ ሓንቲ መዓልቲ እንድዩ ዝብል ስለዚ ንስኻ ኣብ ምሸት ዲኻ ደው ትብል ኣይትቕጽልን ኢኻ በቃ ኣይፋሉን ምሸት ኮነ ብድሕሪኡ ወግሐ ኣብ ሓደ መዓልቲ እዩ ዘሎ ሽግር ነበረ ፍታሕ ድማ ነበረ ሓደ ሰብ ኣብ ዘፍጥረት ቀዳመይቲ ጥቕሲ ምስ ረኣየ ዋይ እዚ ጉዳይ ቀሊል ኣይኮነን ይብል ንምንታይ ኣምላኽ ብመጀመርታ ሰማይ ምድርን ፈጠረ ምድሪ ድማ በረኻን ጥራያን ነበረት ጸልማትካ ኣብ ልዕሊ ማዕሙቕ ነበረ ክሳብ ኣብ ዛንቢቡ ደው ይብል ልክዕ ምድሪ በረኻ ነበረት ከምኡውን ጥራያ ነበረት ጸልማት እውን ኣብ ማዕሙቕ ነይሩ እዚ ብምሉእ ሓቂ እዩ
እሞ ብድሕሪኡ ኸ